باش خدا بین هجا نکم دهین بردامی دینه بابت اخوی زانسته پولانه او جیدس بکن بشکاسیه بشکاسیه چیه؟ کمه دا بجبونه کمه دا بجبون چیه؟ بو کیش جورین زربونه او چایه براده که اینا براده بجبونه یکسانو و کمه دا بجبونه دا چیه؟ او همیاد برکن وصف کن که چه کروموسوم تخمی دست نشان کن و اوهمی کم دابجبون اگر ام بین سکنی جه جینان کیره و چاو بزنین ودگوزن دیگرشن زربونه اوهمی دو جورت زربونه هن قطابیان یا دیاره تخم زربون اونا تخم زربون او تخمت مجین او زنده باره پریکا تخم زربونه او بجین و چتوانا چانا و چتوانا نمکی دی بابانه و هر وصاجی او زربونه تخمانه پیدوی دو بابا هیا دیک او باب و بر همه وانج مگوتی وکی دیک و بابای احتمالا وکی دیک احتمالا بابای آنجی دا پیری اغاصا او ریکو دو اما هینا تخم زربون چی انا تخم زربون او بیدوی بیجین با وکی هیا بیدوی دایی که خانه که بتنی هیا نه هر دوگاه هیا و بیجین تیشت که توی یانج بر همه دوی چوانه وکی بیجین چوانه و کهون وکی دایی بابانه دقادق بر هم دینید یعنی دقادق وکی ایکن مطابقا ویرا دجوره دبجبونا خانه بجنه دبجبونا یکسان اول تخمه زربونه دبجبونا ویشه دبجبونا یکسانه بدری خانه لشه تا زنده وارد تا خانه ویره که امشین بجین ویره که زربن کیش زربونا امشین یکسانه زربونا دابجبونا یکسان نا تخمه زربونه تخمه زربون دوباره تخمه زرب مگوتی ویرا دا کروموسوم دو کف بینین آنج بیجین وقتی تیشکی توی درد کفن و چه توی برهم تینن و دق و کی دای بابا نینن او پیتی وی دو بابا نیا دیکو بابا هیا بو برهم اینانا و چا بو برهم اینانا زنده ورین نیم دهین کتابیان ما چه هیا کروموسومن و کف او کروموسومن این همان رزبون جینان و همان بکاتن هی اول ویردا هی کتابیان اول هر مروفه که آسایی مگوتی نزدیکی 23 جود کروموسومای هیانج بشین 46 کروموسوم تای و هر جودکجی بین کروموسومت و کف بوچی کروموسومت و کف بوچی بیجنی هر دوی برخ اکبا یا دیاره اول یعنی رزبون جینان یا و کف و بکاتن آوانجی هر وصایا و کف یعنی وکی ایکن اول جود ایکی و جود دوی جی هر دو و کفن هر جودکجی دو کروموسوم بکت هر کروموسوم جی دو کروماتید پیکتید یا دیار قطابیان اگر ام بین سحکینه ما کروموسوم کبیر اگر ام دو قلمان اب بیشین اول کروموسوم قطابیان اول کروموسوم که برای سنترومری هد نگیره دانه هکنجی و کین اول کروماتید و اول جی کروماتید هر دو پیوند بنا کروموسوم هر کروموسوم جی کاش بید ایو دیارم ویرا دو قطابیان کم دابجبون چیه کریاره که دابجبونا خانه دارودتن نبجبونا خانه یاخته رو دادن تعداد جمار کروموسوم کین بیتن بوچه بونیف جمار بناراتیم با نمونه اگر 46 بنا 23 کروموسوم وین دبجبونا و جوره دبجبونا امش کم دبجبونه دا و دو دبجبون ناف که دو خانه تخمیجی برهمتین خانه تخمیجی برهمتین اگر مچن بینگاوت کم دبجبونه تیم اگر قطابیان امسح کنه خانه تخمیل دف کم دو مجموعه برهمتین بجنه مایوزس اول افکریاره کپی کرنا خانه اول چه اول خانه دی کپی دست به که هر کروموسوم دیتا کپی کرن اول کروموسوم دینا کپی کرن یا دیاره قطابیه اول خطوه ایکی یعنی بجین بینگا و ایکیه بینگا و دوی چیه استیراتی کروموسوم دیزده بیتن ویردا بلکه ام کروموسوم نبینه گلک زراون و درشه ویردا ده استیراتی کروموسوم زده بیتن و ده کرد بن و هر کروموسوم جیده چله هیتن ده دو دانت و کف بکینید ده دو دانت و کف بکینید بجنه کروماتید یا دیار اول دو کروماتید زرد بونه کروموسوم
دو کروماتید صورت بینه کروموسوم دوی شین هر واسه کسک اوه بینگاوا دویم بینگاوا سید ویره دا دی پر داناف که هلوشیتیان جنامینی دی شی بیدن اف کروموسوم دی رز بنی و گدا سرد ریجو یا هیلا کمری یا خانه سرد ریجو هیلا کمری یا خانه دی رز بن اما بینگاوا سیه بینگاوا چاره کروماتید دیش ایکو دو و بن اما کروماتیش ایکو دو و بن دیاره قطابیان اوه کروموسوم و کروموسوم هر کروموسوم اگه دو کروماتید هن دیش ایکو دو و بن دیر کوش ایکو دو یا پنجی بینگاوا پنجی امشین بیجین دی پر داناف که جاره که دور کروماتیدی دی چله هید بدرز بیدن من جیفا بو بینگاوا دویه بینگاوا پنجی جاره که دی اف پردو من دوری بیجین کروماتیدی دی چله هید دی درز بنه و دی سایتوپلازم جی دست دابش بونه کدن سایتوپلازم جی دی دست دابش بونه کد بینگاوا ششه یا دیاره اف قناغا دی ماهی که بر همینانا خانت نیه آنج بر همینانا خانت بن دایی که بو چه بو دو دانند و کف دیار و دو خانند و کف بو ما در کتن ویره خطابیان بسیار اکمد ویره داهای چند کروموسوم خانه که جنگی دهانه چند کروموسوم بله قطابیان 23 کروموسوم ویره دا اگر ام بحثن پینگاوت کم دابش بونه دم دابش بونه یکسان کروموسوم جاره که بتنت هنا کپی کرنه یعنی کروموسوم جاره که بتنت هنا کپی کرنه و یا یکسانه پاشی نافکو سویتوپلازم جاره که بتنت دابش بن لی کم دابش بونه نخیر اوه کروموسوم جاره که کپی بین پاشی نافک دو جرا دابش بید افجاده سپرم خانه که که پیدا بید نیو جماره کروموسومت خانه آسایی لشیده هبن و هر هش بینگو به کم دابش بونه ویرادا دی دیار کن اوه کم دابش بونه و کم هادی نکریم کم دابش بونه یعنی هر بینگو و کاب خو بخینی دمی تو سخت که شوی دی چه زانی اوه چجوری زنده واره یا جماره جدا کروموسومات دهایی اگر بینسک نوی هلکاری ولی قطابیان یا دیاره اوه مگوتی بریم کم دابش بون دست بکتن دی کروموسوم ویشی وی نیو دزوی آموزش بیشین هر کروموسوم یک دیدانه که دقا خو کپی کتن و دو نیو دی بکنید بیشنی دو کروماتید بینه چه دو کروماتید کروموسوم ساوا پاشی کروموسوم دی ستور بن دفت کروموسوم چله هن دی ستیر بن و دی کرد بن حتی شیوان ولتیدن البن میکروسکوپی بهنه دیدن و پر داناف که دی چله هد بیجه دی برزه بیدم برداناف که دی برزه بی قطبن دیاره اوه دو کروماتیدن بیگ ود بینه کروموسومک اوه جی دو کروموسومت وک هفن شین و شین اوه دو کروموسوم ها دو وک هفن پرتقالی اوه دو کروماتید دو وک هفن اگر ام بین سکنه ایک کروموسوم بیکش جو کروماتید دو اوه بینگاوا ایکن بینگاوا دویه دی چی بید هر کروموسوم اگرش دو کروماتید دو وک هف بیکتیدن و هر دو کروموسوم وک هف دی نزیکی ایک بن و ده جود بن و کروموسوم وای کف جیب شیوه که جود دل سر هیلا کمری خانه ده رزبن دیاره قطابیان ید رزبن سر هیلا کمری یا خانه بینگاه دیو دا دیچله هن کروموسوم وای کف ده جیگ فبن بونمونه پرتقال جیک دور کتن آن نوگاسن بو جمسر برانبری یک بو جمسر سری یک بو جمسر بریم یا شینجی هر واسه ورن نزدیک یک بون اول جیک دور کتن یک بو سری چو یک بو بنی چو اما پینگاوا سیه قطابیان دهینا پینگاوا چاره جاره کادی دی پرداناف که در روز بیتول دور وان کروموسوما و خانه دابش بیتن و هر دو کروماتید هر کروموسوم دی مین نپیک و جاره کادی دی اف کروماتید جیک و بوین دی نپیک و وقتی او پرداخانه جیا در روز بوین بینگا و دیفدا قطابیان هر خانه که دی کروموسوم اگیش هر جدا کش کروموسوم نوکب دی بخواه گریتن یا دیاره و کروموسوم جاره کدی نه نکوپی کرن ناو بینا هر دو دابش بونن خانه دا ما ناو برا هر دو دابش بونن خانه دا یا قناها ششید ویره دا چید بیجیتن کروموسوم شیوه
تاك كروموسوم شوية كي تاك سر هلا كماري آن بيجين هلا كاميرا هر خانة كي ترزبون أفا كاميرا هر خانة كي يترزبون تاك يعني بيجي كروموسومة فيرا جهازمانه يبونه دو خانه هر ایک بيجين جمارة كروموسوم تاكا و ایک برتقالي ایک شين هسر هلا كماري يترزبون ديف دا چله بيد جاره كدي هر خانه كي شوانا دي كروموتت بيد چله هن دي جيك و بنا و كروموتت دي جيك و بن برانبري ایک و دو اوه هي دي يارا قطابيا اوه بيك و بونشين جيك دا بن هيك بولا اكيد شو برتقال جي هرواسا في خانه جي هرواسا يعني يا ديارة بونا چند بونا چار اول جي هر ایک جوانا بونا دو بونا چار يعني قطابيان ديارة دست بيك ایک بونا دو بونا چار اول حسام كما دبجبون بما بيكتيتن ما قلت بينجو وحفتي كروماتيد بيجين كروماتيد أنجي كروموسوم سوا ديجيك فبن دور كفن برف جنسارد برانبري إكديشن و بردا ناف که جارك و دو من دوری وانا دروز بیتوا و هر دو خانه دابجبن اما ما چند چی بون چار چی بون هر ایک بونه دو چار خانه نوش خانه که بنراتی بکاتن و هر خانه که نو نیف جمار کروموسوم خانه دای يتدا هاي بلا قطابيان أفا كما دبج بونشي دو ماركات نيزا كيني چبا هنوان دي هيا ناف برا كما دبج بوني ومن دالي فيرا اگر مساكيني فيرا دو هر هيكا خانه كابيتان دي دو چه اك دا عليل زال و اكا بزيوه بو شيوه توفي يتدا هاي أفا جي بيتا چه بيتا بابت جيني يد بيت هبو آنج بي چون که همو خانه نير اوید بيكاتا یا نير دمي كما دو بجبونه دروز کرين عليل توفي قرمه چي يتدا آنج بر كو همي هيكا خانه عليل توفي حلي تدايا هر وصل كما دبجبونه هاريكاريا بيجي شو الفكرنا هندك صفات الدين بموي فيلا دا ديار قطبين كما دبجبون زالبون ام دي سيرفي وين ديار كان بيشتي كما دبجبون هر خانه كونير اك عليل بزيوا يطوفي قرمچ تدايا و هر هيك خانه عليلك الزال يطوفي حلي تدايا ديار قطبيان اما كما دبجبونه اما جي كما دبجبونه اما عليل طوفي قرمچيا ارسمالا اما عليل طوفي حليه مجني ار كابيتال وقتی گل اکودو بجین بکاتت کن برنت کن دی اک علیله و دخاره اک و هر دو بگ و دی پیتنچ کن دی چی در کویتن دی بوم طوفن اچ در كافيت اما ار كابيتال ار سمال دوم الفيدا در كافيتن ار كابيتال و ار سمال اما وچي اكي در كافت اما وچي اكي در كافت ار كابيتال و ار سمال اما وچايا اما قليل بجين اف وچا يطوفي چايا يطوفي حلي ومالفيدا دركات طوفي حلي بس شيء يزال ويدرك بما دركات زال ودرك دركات أري قطبين أجر أم بين بيش بدخو أجر أم جارك ودي أف طوفي حلي الزال درك أم برينا خوي شيء كان جارك ودي أور كابيتال ار سمال و ار كابيتال ار سمال گله چی کن اگر بین نبیره خودت چه انجام چه رشه در کافی یا دیاره دی سه ایک در کافی سه دی بوم طوفه حلی اصال در کن اکی شوانا دی یه چه در کافی یه قرمه چیه بعضی و در کافی دن اول پشتی و چه دویه آنش بجین قناغه تقریبا دویه یا مندلی ام کاربینین اگر ام بین سکینه کروموسوما دیار قطبیان تخمه کروموسوم چیه تخمه کروموسوم و هندک جینا هر گرن تخمه دستنیشان بونمونه میای کروموسوم نیر میتین و کروموسوم می اگر بین کروموسوم جن که بیکتید XX ید میر کی نه YX ام جینا YX بیکتید دیار قطبیان XX هر دو کی ایکن هذا XS يوم كنا Y expected Y expected بين أفراد أجر ما قديم أفا جنا وقال ميركي أفا بارين بكان بلا قطبيان تخمة زربون بيجين تخمة كروموسوم تخمة زربون شيا برد أجر بين سكين كروموسوم ما يتين كروموسوم وكاب ما يتين شو بيجين مروفكي بس تلوشش كروموسوم يتين أو بس تسي جود كروموسوم يتين يعني هردو كروموسوم الجلاي بكاتي والجلاي قليل أنج بيجين جينا توجي شونا وكافن
اگر ام بین سحکینه دو بجبونه کروموسوم هر جزء که کروموسوم بخوانه تخمی دیتا و گاسن دمه ویرد مایا های من بجین چیل بیدن جدبون نافرام میکی و نیرکی یا دیار قطابیان می اجماع کروموسوم توانا چایا XX و یتمی چایا YX YX ویرادا YX أو XX اگر ام بین سعینه ام بیش دی چی بیدن دی XX و X و هیتا خاره X قال X دی جدون دی XX X قال Y ویراجی YX فيري هروسا إكس قال إكس دبتا إكس إكس قال واي دبتا واي إكس مع إنه فيرا دو ماتش دركات بينجه صادي بما نير دركتن وبينجه صادي جيبو ما مي دركتن كان جي وقت هيك وسبيرم إجرن وقت هيك والجل سبيرم إجريتن وبيك إنانا شيء وبيك إنانا وتشانج بيجين تيشكا نيفك شوانا كورن نيفك شوانا كوتشن كش دركتن تخم زربون شيء قطابين تخم زربون إيكش جوتين كروموسومان يتخميد يعني تخميد هس نشان كان تخم زربون ما بيستو سي جوت كروموسوميتين قطابين بيستو دو أفا بيجني كروموسوم اللاشينا كروموس جوت بيستو سي على تخم مروفي دس نشان كت كونه نيرا يانجي ميا تخم تا كسكي دس نشان كان كونه ميا يانجي بيجي نيرا أبجي نمونه كودي مايا هاي قطابيان اگر ام بين سكينة أو چارگوشه أو نيرا أو بازنه أو چيا أو ميا بما چترکتیا اوه هیلت وانا دیاره هیلن ستونی زاروکا و دی بابا آن وقت گریدتن بما چترکتینا اوه انجام دوی آن بیشین برهمه وی اوه و چه دوی چترکتینا یو دیاره قطابیان اوه سه بازنه و چند و چارجی سیجی هر واسه چارگوشه نه اید بازنه منه و چارگوشه چنه چارگوشه نیرن چارگوشه نیرن اگر ما بازنه دیت یا چابت یا سپیا او بازنه میه و چارگوشه اگر ما دیت نیو یا سپیا او نیره هر واسه بس اگر نیوک سپی نیوکن معنی اوه چایا اوه دینه ویرا قطابیان مایا های تمارا بنجینیم شیوه که هلگاریه هبونا سخلته که بماوایی بو خزانه که آن چند و چاندا دیار کتن چه هل بجاردنا دست کرد ما هبیتن بو نمونش بر زردان سال خلکی مفای هل بجاردنا دست کرد کتن و روک و گیانوارجی داندا هل بجاردنا دست کرد دا جودبون دیت انجام دان نابر آوان زنده وارون دا اوی سخلت دواند باش بن بیت تم فاش هل بجارتنا دست کرد ورد کرد بیتن بیت آگهی هبیتن بو نمونه بیت هیک خار بیتن شمریش که اوجی دست کرد دانه هاد بیت هر بجارتن بو بر هم اینا نگلک هیکان بیت ناف مالتا جنوارک که هی هبیتن انجام هل بجارتنا دست کرد بیتن اوجی وکی هر واسا مروک هبیتن وکی اواشی و هج امید بینین اواشی که درس کتادیه برای اینان برهم اینانا گولن چی گولت مازن و یه تایسو گولت مازن یعنی افن هل بجاردنا دست کرد چیه قطابیان یعنی چه مروی برهمه که باش بخوب دست خوبه بینیدن یه باش بید یه گلکه بیشین هر زنده واره بید چه گیانوار بن چه روک بن بخوب برهمه که باش دست خوبه بینی استخلام یه باقش یه باش افتوشی هل بجاردنا دست کرد کار بینی ولی قطابیان بش کامشیم دو ماهی کات